برادر، السلام علیکم. ما هستم آقا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگ خو شما را خوش آمدید موگم. استایم اینجی د بله روڈ کرانی آمده بودم که کار شروع شده اور بسیار شکرگزار هستم از طرف پورا هزاره تاون که سید الشهدا والا سید مهدی صاحب که استه، از کاوشای ازو ای کار که استه شروع شده، ده که ای شدنی نبوده اگر اونا پس ازی ر نمی‌گرفتک. اور یک ریکویسٹ دیگه ما از سید مهدی صاحب مونم که یک احسان دیگه هم کنن، د او جای که روڈ تیار کدن، بسیار کلان مسئله بود ای روڈ برای مردم کرانی والا، هزاره تاون والا. یک احسان دیگه هم کنن که د خانه خانه آوی واسا هم بیره، آوی نلکه از واسا باشه تاکه جان از مو از ٹھیکیدارا، از مافیا که استه خلاص شونه. دیگه اینی یک کار که کنه سید مهدی صاحب، سید مهدی صاحب را ما دو دسته انت سلام مونم. ٹھیک ہے نا؟ بسیار مهربانی شما. اور MD واسا سے ایک ریکویسٹ کر رہا ہوں میں کہ جو پیسے مہینے میں 2000، 2500 روپے یہ ٹھیکیدار لوگ لے رہے ہیں یہاں ہزارہ ٹاؤن کے لوگوں سے پانی کے لیے، 5 دن کے بعد، 6 دن کے بعد، 8 دن کے بعد ایک دن پانی ملتا ہے 1 گھنٹے کے لیے، وہی پیسہ 2000 روپے فی گھر آپ لے لیں۔ اور یہ میں اپنی طرف سے نہیں کہہ رہا ہوں، یہ اہلیان ہزارہ ٹاؤن کی جانب سے میں کہہ رہا ہوں کہ ہزارہ ٹاؤن کے مکین، ان کو پانی چاہیے اور اگر یہ حکومتی پانی ان کو ملے، واسا کے انڈر ملے، ٹھیکیداروں سے ان کی جان چھوٹے، تو 2 دن کے بعد ایک دن 1 گھنٹے کے لیے ہر گھر کو اگر واسا کا پانی ملے اور وہی پیسہ جو ٹھیکیدار لوگ 2000، 2500 روپے اپنی جیب میں ڈالتے ہیں، وہی واسا فیس قیمت میں وصول کرے، تو ہم آپ کے شکر گزار ہوں گے۔ MD واسا صاحب، آپ کا بہت شکریہ۔ اس چیز پر آپ ہمدردانہ غور کریں، کیونکہ پانی بہت بڑا مسئلہ ہے ہزارہ ٹاؤن کے لیے۔ تو آپ یہ پانی کا سسٹم مکمل اپنے ہاتھ میں لے لیں اور مہینے کا 2000-2500 روپے جو ٹھیکیدار اپنی جیب میں ڈالتے ہیں، وہ آپ لے لیں۔ ہم لوگ اس پہ خوش ہیں کہ ہمیں حکومت کا پانی ملے۔ بہت شکریہ MD واسا صاحب، امید ہے کہ آپ پر ضرور اثر کرے گی میری یہ بات۔ اور یہ دیکھ رہے ہیں دوستو کہ کرانی روڈ پر میں نے چار ویڈیو بنائی ہے۔ 8 ماہ قبل میں نے در محمد درو کے ساتھ انٹرویو کیا، اس میں بھی میں نے اس روڈ کا ذکر کیا تھا اور پانی کے بارے میں بھی کہا تھا میں نے۔ اور تقریباً 2 ماہ، 2.5 ماہ پہلے بھی میں نے ایک ویڈیو بنائی، عیسیٰ چنگیزی کے ساتھ اس کا انٹرویو کیا کہ اس روڈ کو بنانا چاہیے گرگیج صاحب کو۔ اور تقریباً ایک ہفتہ پہلے بھی میں نے اس کے اوپر ویڈیو بنائی۔ لیکن ٹھیک ہے جی، جو بھی کریڈٹ لیتا ہے، میں شہرت کا بھوکا نہیں ہوں۔ اللہ کا شکر ہے، میرا اپنا چینل ہے، میں چاہوں تو گھنٹوں اپنے چینل کے سامنے بیٹھ کے میں بات کر سکتا ہوں، لیکن میں اس چیز کا عادی نہیں ہوں۔ اور میں چاہتا ہوں کہ کام ہو اور علاقے کے عوام کے مفاد کے لیے کام ہو۔ سلام خدمت دوستو، قد از ما که استه یک نفر اینجی استه، یہ میں آزرگی میں بات کر رہا ہوں۔ ما فارسی صحبت مونم. اور کہ یہ کیا کہتے ہیں اس واسا کے بارے میں؟ بوگین صاحب. از حکومت خواهش دارم که برادر امی آو ره، امی بیل ره که امی از مو پرایوت می‌گیره، امی ره حکومت باید بگیره، امی ده جیب حکومت بوره. اگر حکومت از مو سیر بود، اگر حکومت از مو برادر جان جز ده پیسه نیاز نداشت، مو خودگان از مو سیری. ولی ای آو پرایوت میدیه، مو ره نامش مونه، ده هفته 1 ساعت هم ایله ننه در مو. مایه بیل جمع مونه خانه 2000، 2500 روپیه بیل جمع نه، در مو آو بالکل دیله رید ننه. او تو وقتا شده مو ده 4 ماه یک دفعه 1 ساعت آو گرفته، هم ده مو بیل 2000 روپیه از مو حالی هفته چند دفعه آو میده شما؟ حالی هفته یک دفعه مو ره آو میده، زیاد آو نمیده. خب. بعضی وقتا زمستان که استه هفته دو دفعه مو ره آو میده. خب. امی هفته یک دفعه دو دفعه میره مو ره 1 ساعت آو میده، امی حکومت میده، باید امی پیسه ره حکومت ببره. هفته یک دفعه که آو میده چند پیسه می‌گیره؟ 2500 هم می‌گیره، 2000 هم گرفته از گلیا، 2500، 2000 امی ریت شه. صحیح. ولی از گلی از مو 2500 می‌گیره. خب. مو 2500 خوشحال ما حکومت ره میدی، اگر آو مو ره بیده. واسا اگر شما را آو نلکه بیده، هر خانه امو 2 روز بعد، 2 روز بعد یک روز 1 گھنٹه شما را آو بیده، شما راضی؟ مو راضی، بالکل. ده واسا که استه؟ واسا، مو از واسا راضی، واسا چون مال حکومت دیگه، پیسه ده جیب حکومت ماره، مو برادر جان خوشی. صحیح. اینا دیگه از حکومت مو امی ره خواهش مونی، از واسای محترم مو امی ره خواهش مونی. پایپای از مو آماده تیاره. برادر جان، فقط صرف آو ره مو یله کنه، بای بیل خو جمع کده ببره، دیگه هیچ گپ نیه. صحیح. مو خوش هستیم، یعنی کار مو خوش. تشکر از برادر محترم. از این زیاد مو بلد نیستیم دیگه. جور باشین. یہ کہنا چاہتے ہیں کہ بھائی، ہم لوگ واسا پر جو نا راضی ہیں کہ واسا ہمیں ہمارے گھروں میں نلکے کا پانی پہنچائے اور جو پیسے ہم ٹھیکیدار کو دیتے ہیں، وہی پیسے واسا والا لے رہے ہیں۔ ہم خوش ہیں اس چیز پر کہ ہمیں 2 دن کے بعد تیسرے دن 1 گھنٹہ پانی مکمل ملنا چاہیے۔ تو یہ واسا کے مفاد میں ہے کہ خود آ کر سنبھالے پانی کا نظام اور لوگوں کو یہاں گھر گھر پانی دے، اور جو پیسہ ٹھیکیدار اپنی جیب میں ڈالتا ہے، وہی پیسہ جو ہے نا واسا فیس کی مد میں وصول کرے۔ بہت شکریہ۔ اور اینی دوستا سیل کن کی کاری چیزا، روڈی کرانی که استه تا این از اینجی رسیده. اور اینال ما پرسان نوم از ٹھیکیدار که روزی چند فوت که استه اینا کار نن. اور ادھر دوستو، یہ صمد گورگیج صاحب جو علاقہ MPA ہیں، ان کی کوششوں سے، ان کی فنڈ سے یہ کرانی روڈ کے بلیک ٹاپنگ کا کام جاری ہے اور 2 دن کے اندر بہت اچھی پروگریس ہے ان کی۔ اور میں نے ابھی ٹھیکیدار سے بات کی ہے تو انہوں نے کہا کہ اگر لوگ ہمیں چھوڑیں تو ہم انشاءاللہ 10ویں محرم کو بھی کام کریں گے یہاں پہ۔ تو آپ دیکھ لیں کہ 2 دن سے انہوں نے یہ کام یہاں تک پہنچا دیا ہے اور 7:30 بجے تک یہ کام کرتے ہیں، 7:30 بجے تک، یعنی ماشاءاللہ 2-3 دن کے اندر ہو سکتا ہے کہ یہ کام پورا کرانی روڈ کا کمپلیٹ ہو جائے۔ تو علاقہ MPA کا ایک بار پھر شکریہ ادا کرتے ہیں کہ ان کی ذاتی کوششوں کی وجہ سے یہ کام جو ہے نا شروع ہے۔ اور ایک اور گزارش ہے آپ سے گورگیج صاحب کہ پانی کے مسئلے پر بھی توجہ دیں، کیونکہ پانی بھی بہت بڑا ایشو ہے اس علاقے کا۔ اور میں نے ابھی بھی کہا ہے کہ لوگ، عوام جو ہے، ٹھیکیداروں کو پیسے دینے کے بجائے واسا کو وہ فیس دینے کے لیے تیار ہے، بشرطے کہ واسا ہر گھر میں پانی پہنچائے۔ بہت شکریہ۔ سلام سر جی، خوبی، خیریت دری، سلامتی؟ اول خو ما سلام مونم گورگیج صاحب را که ای قدر در مو آسایش میره، ای سرکا را پخته کده، روڈا را پخته کده. بالکل یک جهان تشکرش، یک جهان تشکر که ای را برای از مو پخته کده، ای قسم مو را چیز میده، بسیار خوب. باز دویمی دیگه که استه، مو همی آو که استه، آو کمبودی دره. همی آو ره که حالی مو شخصی والا ره، کسی که مثلا مو بیل میدی، آو هم صحیح ایله ننه. همی ره مو ده مای مثلا 2000 مثلا شنه، 2500 شنه، 1500 شنه که 1 گھنٹه آو مو ره بیدیه، مو بالکل که استه مثلا همی آو ره واسا والا ره میدی، ایساره که مثلا برای از مو رایی کنه، آو بیدیه. تشکر از شما دیگه، جور باشی، زنده باشی دیگه. از این زیاد وقت شما نمیگم، یک جهان تشکر. دوستا، کد از مو د اینجی یک کربلایی صاحب ملاو شد، اینا گفت که ما می‌خوایم که درباره آو واسا ما گپ دیم. بگین سر جی، السلام علیکم، نام خو ره بگین. السلام علیکم، ما نامم جمعه خانه. خب. ما ای را خواهشمندم از تمام کارکنانی که مثلا در حفاظت آب کمک مونه، ما از او خیلی تشکر مونم. ما آو واسا می‌خواهیم، ما ای ټیکه‌دارای خونخوار نمی‌خواهیم. حال شما را آو ملاو موشه؟ نه، 3 روز بعد، بعد وقتا که 4 روز بعد ملاو موشه. خب. ده او هم 2500، بعض وقت تهدید نه که ما 3000. خب. ما از این خوشم نمیآید. خب. از ما تقاضا نم که امی ره برادر در تسلیم واسا شنه. خب. واسا که مو ره اگر 2 روز آو بیدیه مو ره کافیه دیگه. 2 روز بعد 1 گھنٹه آو باید بیده، واسا بیده. امو پیسه ره که فیس ٹھیکیدار بیگره، اونو ره واسا د چیز فیس حساب بیگره. چطور؟ صحیح ہے؟ بالکل صحیح. جور باشید، بسیار مهربانی سر. دوستا، ویڈیو ره امینجی اینڈ مونم اور انشاءالله برای مفاد قوم، برای مفاد علاقه، هر جای شونه، هر قد شونه ما آواز خو ره بال مونم. دیگه بسیار تشکر از تمام شمو برادرا که مره سپورٹ مونین. جور باشین، خوش باشین، سلامت باشین برادرا.